ارشاد سئیں۔ جیو۔ دوستیں دی فرمائش ہے۔ واہ۔ ہر مرض دا دارو سنت ہے۔ بے شک۔ ڈاکٹر صاحب، ہر مرض دا دارو سنت ہے۔ واہ۔ ہے حیلہ حیلہ کر ݙیکھوں۔ واہ۔ جیو۔ میکوں ہار اچ جیت نظردی ہے، اڄ ہار اخیری ہر ݙیکھوں۔ واہ، واہ، واہ۔ اوندی دید دوا ہے دردیں دی۔ جیو۔ رضوان کوئی تعریف کر ݙیکھوں۔ واہ۔ متاں مونجھ مرے آوے منہ ݙیکھݨ، متاں موت ملاوے مر ݙیکھوں۔ ݙوہڑا ہے کہ مسیں زوری روز لہا آنداں، مسیں زوری روز لہا آنداں، تھی ڳیݨا دار تے چڑھدا ہے۔ واہ واہ۔ ٻانہہ آس امید دے محل بݨا، بے درد میݙے بھن کھڑدا ہے۔ جیو۔ سݨ ڳالھ میݙی سمجھا ایکوں، رضوان میݙے نال لڑدا ہے۔ واہ۔ دل کافر کوں سمجھاؤں کیویں، تیرے ناں دا کلمہ پڑھدا ہے۔ مرشد، واہ، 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 واہ۔ ݙاڈھا سوہݨا ݙوہڑا۔ واہ، واہ۔ مسیں زوری روز لہا آنداں، تھی ڳیݨا دار تے چڑھدا ہے۔ واہ، جیو۔ ٻانہہ آس امید دے محل بݨا، بے درد میݙے بھن کھڑدا ہے۔ واہ۔ سݨ ڳالھ میݙی سمجھا ایکوں، رضوان میݙے نال لڑدا ہے۔ واہ، واہ۔ دل کافر کوں سمجھاؤں کیویں، تیرے ناں دا۔ اچھا۔ میں نال مخالف نہیں تھی ڳئے، میݙا ہے ہے ہے، میݙا بندہ نہیں۔ واہ، واہ۔ ابو جہل جیہاں کوئی کافر ہے، میں ٻہوں سمجھائے، میݙا بندہ نہیں۔ واہ، واہ۔ جیو۔ رضوان سب حیلے کیتے ہن، لکھ جتن ازمائے، میݙا بݨدا نہیں۔ واہ، واہ۔ دل دھڑکدے میݙے سینے وچ، بݨ غیر لڳے میݙا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ جب ہے کہ میں شوق دیاں منگاں پاتیاں ہن۔ بے شک۔ واہ۔ میں شوق دیاں منگاں پاتیاں ہن، ہݨ کوئی نہ ݙکھ شنید کرے۔ واہ۔ ہݨ کوئی نہ درد ونڈے میݙے، میݙے ݙکھ کوئی نہ دید کرے۔ واہ۔ جے کوئی ݙکھ کہیں دا باقی ہے، وس لڳدے ڈھیر مزید کرے۔ جیو۔ واہ، واہ۔ میݙا کفن رضوان گھنی ڄݨا ڳئے، ونڄ آکھو ہوں۔ میݙا کفن رضوان گھنی ڄݨا ڳئے، ونڄ آکھو۔ ونڄ آکھو ہݨ۔ ونڄ آکھو ہݨ۔ جیو۔ میں شوق دیاں منگاں پاتیاں ہن، ہݨ کوئی نہ ݙکھ شنید کرے۔ واہ۔ ہݨ کوئی نہ درد ونڈے میݙے، میݙو بے شک کوئی نہ دید کرے۔ واہ، واہ۔ غزل ہے تہاݙے پاس؟ غزل ہے۔ غزل دے شعر ہن کہ مونجھ کیندی ہے، خیال کیندا ہے۔ مونجھ کیندی ہے۔ مونجھ کیندی ہے، خیال کیندا ہے۔ واہ۔ ڈھیر سارا ملال کیندا ہے۔ واہ، واہ۔ روز جوڑا اجڑدا ویندا ہیں۔ روز جوڑا اجڑدا ویندا ہیں۔ واہ۔ سوچ کیندی ہے، کال کیندا ہے۔ واہ، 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 واہ۔ اکھ تے ساوݨ دی بادشاہی ہے۔ ہاں۔ درد دلڑی دے نال کیندا ہے۔ واہ۔ کیندے ناویں اے دل وکاݨی ہے۔ اے تلا اے کمال کیندا ہے۔ واہ۔ کیندے ناویں اے دل وکاݨی ہے۔ واہ۔ اے تلا اے کمال کیندا ہے۔ واہ۔ ایویں لڳدے جو ݙاڈھا مونجھا ہے۔ جھوک کیندی ہے مال کیندا۔ آہا، واہ، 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 واہ۔ ایویں لڳدے جو ݙاڈھا مونجھا ہے۔ جھوک کیندی ہے مال کیندا ہے۔ اے غزل دے شعر ہن۔ بسم اللہ۔ اے پیار تیݙا تاں ہک سمندر ہے۔ واہ، واہ۔ پار تھیندا نہیں پار کرݨا ہے۔ پیار تیݙا تاں ہک سمندر ہے۔ پیار تیݙا تاں ہک سمندر ہے۔ پار تھیندا نہیں پار کرݨا ہے۔ کون تھیندا ہے نال کہیں دے بھلا، اپݨے ٻانہیں تے آکھ کرݨا ہے۔ واہ، واہ۔ ظلم تیݙے دی ڈھول حد کینی۔ واہ۔ میں وی ہر حد کنوں گزرݨا ہے۔ واہ۔ تیݙی صورت تے مر ڳئے ہاسے، تیݙے قدمیں ولا وی مرݨا ہے۔ واہ۔ دل دی چوری دی جان قیمت ہے، ٻیا کوئی راہ نہیں تاوان بھرݨا ہے۔ آہا، واہ، واہ، واہ۔ دل دی چوری دی جان قیمت ہے، ہاں۔ ٻیا کوئی راہ نہیں تاوان بھرݨا ہے۔ مرݨ توں پہلے نبھاوݨے وعدہ، واہ۔ سجھ دے وانگوں ولا۔ واہ۔ کیا بات ہے۔ صحیح ہے سر، اے ڈی رضوان صاحب بہت خوبصورت شاعری کریندن۔ ویڈیو کوں مکمل ݙیکھو۔ اگر نویں نویں سڄݨ آئے ویڈیو تے چینل میݙے سبسکرائب کریسو اور شیئر کر تے دلی کھڑکا چھوڑیسو۔ نویں ویڈیو دے نال ولا حاضر۔